کانی تو کا مختلف کے ملکان سال فورے کے مرچا آزاد بوتھ کا آزادی منائنا اولیشن کے آزادی منائنا جائز جائز نے دمیشن کے اسلام میں نظرہ اصل آزادی چیا روش جشن کے بنائنا گبا یا کیشن کے ایشانی ثبوت مسلمان واسطے چیز نہ دومیشن پتہ اے گو رقص و سرود و شراب و اسفتالا برا بچارا بارے منی وطن تو کا اسفتالا سہولت تھا نے میں اسمے تربت تو کا میں اسمے وزیر صحت ہوتی جندے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ وجہ جوڑ وشے برابر خیریت ہے اللہ فضل و کرم الحمدللہ الحمدللہ وجہ چونکہ اوڑی سوال آزادی بارے ہیں چونکہ ملکانی تو کا مختلف کے ملکان سال پورے کے مرچا آزاد بوتھ کا آزادی منائنا اولی شنگ کے آزادی منائنا جائز جائز نے دمی شنگ کے اسلام میں نظرہ اصل آزادی چیا روشوں الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي محترم الله رب العزة وتي دين اسلام توكا مارا مسلمانا سالي دوبارا عيد بناينا حكم داتا الله رب العالمين طرفا كما سالي دوبارا اي عيد نامادين اور وشي روچند اور آ روچانی افتتاح ہم گو اللہ تحمید و تکبیر و تحلیل و گو نماز بھی جی کہنے گو ڈہل و ناچ و جشن و چراغان و وغیرہ نہ بلکہ گو اللہ تحمید اللہ تحلیل و اللہ تکبیر گو فدا گو نماز عید الفطر مثلا کہ رمضان آچ بعد عید الفطر گو شگ بھی آئی ہم شروعات مردم گو اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ الحمد فدا رو مسجد روچ کے در کے سمجھنا اللہ عبادت کنا نماز کنا دعا لوٹن اللہ شکر ادا کنا فدا ہوتی عزیز رشتہ دار ملن تو خوشی کنا ہمیں اوڑا عید الاضحی روچ کہ آ بلا ہیں عالمی روچ کو آ روچا حج بیت اللہ و عرفات اور قربانیاں نی کشک ہم آ روچے آ روچا ہم مسلمان فورین دنیا آیا وشی بنائیں آہ گنت اللہ تعریف اللہ تحمید اللہ تمجید اور گو نمازہ شروع بھی فدا گو قربانیہ شروع بھی مگر نبی کریم صلی اللہ علیہ وسلم زندگیہ بچار ہیں کہ سلام تو کا ہم بلا ہیں چھ مراحل اتک گا نبی کریم صلی اللہ علیہ وسلم جند زمانہ گا اگر ماں بچار ہیں ہمارو چاہ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا اے عظیم دین اسلام افتتاح بھی نبو سرا وحی نازل بھی کہ آروچا اللہ نبی صلی اللہ علیہ وسلم سراک وحی نازل بھی اللہ نبی صلی اللہ علیہ وسلم کے اوتی لوگا اور فدا وحی سلسلہ شروع بھی ساروچا بغیر تا اے دے روچان تک اوتی پورے زندہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم یوم الوحی نہ بنائیں حالانکہ اسلام نبی کریم صلی اللہ علیہ وسلم شریعت اولی وحی ہے اسلام سمجھنا اسلام تکملہ ایک شروع ہو گا ہیں تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم کو شیئر ہو چی یوم الوحی اللہ نبی نہ بنائیں ہمیں اوڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم اسلام بچانے کے واسطہ مسلمانانی عقیدہ بچانے کے واسطہ مسلمانانی حفاظت واسطہ وہ تی شہرہ یلدن تو ہجرت کند آ روچا سمجھنا ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم یوم الہجرت روچ پدا نہ بنائیں ہر سال ہمیں اوڑا ماں بچارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کافرانی دفاعی قوت فروشے کے واسطہ دو ہجریہ وقت ایک بدر میدان آشو اور مسلمانہ اللہ تاریخی کامیابی داتن مسلمانانی تعداد انتہائی کم مکت و کافرانی تعداد بعض زیادتن تو وسائل باوجود مسلمان اللہ فتح یاب کتن تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم آروچا ہم یوم الفتح نہ بنائیں درندہ حجبر ہمیں وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ آزاد کو فدا چی مکہ حضرت کگت سمجھے نا مکہ آزاد کو آروچا عام معافی اعلان اللہ نبی صلی اللہ علیہ وسلم کتگت چود و آدم پیغمبر صلی اللہ علیہ وسلم فدا خلافت الراشدین دورہ ابوبکر بوتا سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بوتا حضرت عثمان بوتا حضرت علی المرتضیٰ بوتا یہ تمام صحابہ یعنی کہ آ اسلام چما شرطر و سمجھ اہم یوم سمجھینا جشن فتح مکہ نہ بنائیں فدا تو معلوم بھی کہ یہ جشن و یہ یوم بنائیں ہر چیز ہستا ہے ادھر کافرانی ایجاد کتے ہیں اسلام طبقہ کی ایک چیز یہ اہمیت بھی اڑ آئی ہے فون پون اہمیت تھا صرف یک روچی واسطہ تک محدود نہ ہے اسلام وطن حفاظت وطن قدر و قیمت وطن قوانین احترام وطن فبل کے احترام وطن عوام حقوق ادا کرنا یہ اسلام
هر وقت آئی زورادان صرف یک روچی تک کہنے کہ آئی یک روچی آئی جنڈا آئی بلند کنے یک روچی آئی چراغان بکنے یک روچی آئی بعد کلاس بھی اوڑا ہرتال و جلوس و ماندار رکائی سوچکائی بکنے ادھرو اسلامی تعلیمات خلاف ہیں اشان اگر یک کے ثواب و شریعت بھی سمجھی تو یقیناً عابدت و گمراہی یہ جائز نہیں البتہ یک کے شریعت نہ سمجھی ہنچو تی وشی بنانی ہم ایک کافران ایجاد کو تگینا مثلا یوم الوطنی بھی یا جشن یوم آزادی بھی یا کہ یوم الام بھی مات عالمی دن یا فتح عالمی دن یا لوگی بانوکے عالمی دن یا ایدگے اے درست کافران ایجاد کو تگینا اللہ نبی فرمائے ہر آ چیز ہے کہ آ کافر کنا شمائی مخالفتہ بکنے مارا اسلام آ ہر چیز ہے قدر احترام ہر وقت تائر کتا صرف یک روچے تو کا محدود نہیں سمجھے نا تو البتہ اے جشن کے بنائے نگبان یک کشن کے اشانی ثبوت مسلمان واسطہ چیز نہ دومی شنگ پتہ اے گو رقص و سرود و شراب و اسراف و تبذیر و چراغان وغیرہ تو کا اے چمو اے پتہ دیکھ گناہ ہے تبذیر ہم بھی اسراف ہم بھی اللہ نافرمانی ہم بھی گائیں گو دومی سوال ہے جو شنگ کے آزادی اصل آزادی چیارا اصل آزادی چیارا کشن ما ہمیں گفا جنے کہ اللہ تعالیٰ انسان آزاد کتا آیا آزادی مطلب شنگ کے انسان چو حیوان وڑا ہر چیز بکن کتکن بکن آزاد ہے نا بلکہ اللہ رب العزت انسان چھ مخلوق کے غلامیہ چھ مخلوق کے دستچیریہ چھ مخلوق کے ظلم و تشدد آزاد کو تک آ یک قانون یک اسلام یک دستور پابند بھی اور ہما دستور تحتا آوتی زندگیہ خوش اسلوب بگازینی اور ہما دستور منشور ذریعہ آئیا پوریں زندگی ہر چیز آئی ضروریات حکومت سرا فرضیں کا ضروریات فورا بکن آئی جان حفاظت آئی مال حفاظت آئی عزت حفاظت آئی حقوقان ادا کنک آئی درستیں چیز آ حکومت ذمہ داریاں ہر وقت آنا بکن اور آب حیثیت مسلمان آزاد بھی اللہ سے فرما بردار بھی تو بس دیکھ ہچ مخلوق دیما آ غلام بھی تن چونکہ اسلام پہ سر مخلوق غلامت فتنہ فسادت بلاہیں مردمانی غلام تھا ابو جہل علاقہ تو کہ مستر سردارت آئی حکمہ محلوق درو ہمائی ہنچو غلامت کے اگر جنہیں چک کے فیدہ ہوتے ہیں گوشتی بکشتے ہیں محلوق کا کشت قصہ مجال نہ گھبری بکن بغیر ابو جہلی جاستا ہے درو ہمائی دیما درست لرز تھا اسلام اللہ بندیانا ہمیں گوش کے شما صرف اللہ دیما جوکے بجوکیت بس کیا شما خالق ہیں مخلوق دیما مجوکے چی مخلوق کا مطرس سے مخلوق غلطیں ناجائزیں حکمہ ممنت اللہ فرما بردار بے آزادی ہم شنامے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ کے فتح کو آئی چی شرک کو کفر آزاد کو اصل آزادی ہم شن کہ آودا تو شرکا و کفرا و ظلمہ و ناجائزہ ختم بکنے عدل انصاف بیارے و اللہ وحدانی و بندگی عبادت بھی ہماری اکشن آزادی یکی اکشن جدائی کہ ماں چی ایک ملکیہ دھومی ملکیہ جدا ہوتے ہیں جدائی آزادی نہیں اسی میں پاکستان ہے تقریباً ہما کے بلب بلائیں حدین سرہ بیتگا ماں چیزیں روچا ساری ہے ماں میں میجر سمجھنا ایسا ہی ہے بیتگا نانگ وشین ایک جب گل کے رٹائے ہوتا ہے نا جی وفاد بھو ہمائی سمجھے نا انٹرویو گوشدہ آوشی مارا جدا کھنا بھوتا مارا آزادی دیگ نہ بھوتا چنے ماں آزاد نہیں یقینا پاکستان انو ماں بچارے ہیں پاکستان آزاد ہیں سوال پیدا نبی جی آ سمجھے نا آئی ایم ایف اے یا این او اے آئی این او اے چبلا یا اقوام متحدہ یا ایدگے عالمی چیان تو کا سمجھے نا غلام ہے آوتی ہچی سا آوتی مرضی ہے مطابق کا کتنا کا اور ہما نعرے کما جاتا گا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ تا ہمارو چاک پاکستان بنتا تا مرچیا تک آیا پاکستان حکمران لا الہ الا اللہ ہے مطابق متگا آیا اہانا اللہ نظام پاکستان تو کا نافذ کتا آیا اہانا ظلم تشدد بد امنی عدل انصاف پاکستان تو کا قائم کتا یہ پاکستان تو کا انسانی وجود ہی نہیں استے تو ماں اشیاء چھو یوم آزادی دیں البتہ جدا بھوتا گئیں آزاد ماں نہیں نے میں جان محفوظ ہیں نے میں مال محفوظ ہیں نے میں دین محفوظ ہیں شرک و بدعت پاکستان تو بروے سمجھے نا ہچھیں علاقے نیک عہدہ لات عزات و منات داتا گن بخشی شکلہ عبداللہ شاہ غازی شکلہ لال شہبانس کلندر شکلہ پھر آف شلوار شاہ پھر آف ڈگری شاہ فلانی فلانی شکل در موجودہ محلوق بندہ کی بات کرنے گئے لاتے زندہ خدا ہیں یہ سمجھے نا یوسف رضا گیلانی بھی یا کہ شاہ محمود قریشی بھی یا کہ فیصل صالح حیات لاتے سمجھے نا کہ باقاعدہ شانی ہم اور سی محلوق روان شان دیما سجدہ کرنا جھکا
آهانی وقتی ما یا روچا سمجھانا ای خدا بنتگا یا ای لا الہ الا اللہ تقاضا ہمشن او مرچی میں حکمرانا لا الہ مانا چیئے ہیچ معبود نے کائی بندگی بات کھنک بھی بھی آئی حکم انک بھی بھی آ صرف اللہ ہیں اللہ نظام پاکستان تو کا ہیچ نے پتا خاصتا ما بلوچ کوم ما ہوا ہیچ صورت آزاد نہیں پاکستان بنیاد آزاد ملک نہیں بلے ما ہم پاکستان تو کا محفظ آزاد نہیں مارا مرچی پاکستان تو کا چھ سہولیات ہستن سمجھے نا کہ مارا ہفتاد سالیں ہفتاد سالہ ہفتاد فنچیں اچھیں سالیں کہ مارا پاکستان ابھی تگیں گو میں مسترین شہر کوئٹہ تن کراچی روڑا بگندے اموت کا کنواں ہے موت شائرہ موت ہیں ہمیں اوڑا تربت تن کوئٹہ تربت تن کراچی پنجگور تن کوئٹہ پنجگور تن کراچی مارا یک شہر میں روڑے ہے جاگہ نے اس فیتال آنی تقاضہ میں مسترین شہر کوئٹہ ہیں فدا تربت ہیں فدا خوزدار ہیں تو اس فیتال ہم بروے سرکاری اس فیتال ہم تو وہ دا پدرت نہ کنے نہ علاج سہولتی ہے تعلیمی دارہ یعنی حالہ معاشمہ درو معلوم ہے بجلی آو معاشمہ درو معلوم ہے کجھا حالت تو کائیں ما ہوتی ہما بچپن یا کسانی یا منی تعلق گو مندہ ہو ہستے ہیں گو بلیدہ ہو زامرانہ ہو ہستے ہیں خیر آدھے کے علاقہ من کسانی یا نہیں تگن بلے ایدویں شہر من کسانی یا دیت تگن مند اور بلیدہ ہما سالان کہ ماں ہما ہشتاد و پنچ بوتا یا ہشتاد و نوہ بوتا یا ہشتاد و ہفت بوتا ماں مندہ چھتا گئیں اے گوکن تو سمجھے نا گیابن تو کہنے پوشتن تو عزیین تو علاقہ ہیں آ وقتا انگا روڈ ددڑ بوتا گاڑی شتر شتا گا سمجھے نا بلے دے آ زمانے گا ہم روڈ شتر بوتا گا تو گاڑی شتر شتا گا موجودہ دور تو کا ہما زمانے گے ہشتاد و ہشتے ہشتاد و ہفتے ہشتاد و پنچے تو بروے ہما عزیو ہما گواہ کو ہما گیا ہما کہانے پوچھتا آ انگا شتر بوتا گا روڈ نو ہما نو اے روڈا من جشن آزادی بھی بنائے نا پاکستان نے سمجھے ہیں رند بنائے نگا ہیں پاکستانی رند وغیرہ بلے شیطانہ کندگ گی سمجھے ہیں تو انسان یکیشن خدای فابند بھی آزادی چیہ گوشند ماں آزاد نہیں ماننا بلکہ پاکستان اصل حکمران ماننا ہی چیزا کہ ماں آزاد نہیں ہر کس پتا ماں بلو چمود گنتر آزاد نہیں سیاسی اختلافات ہوتی جا گا ہیں میں چنچو برات لافتا ہیں ماں نظانے فرچہ لافتا ہیں میں چنچو برات آئیں لاش دور دیا گوتا ماں نظانے فرچہ دور دیا گوتا گا میں چنچو برات ماں تو گہار بیچارہ روڑانے سرا درفہ درہ نشتے گا ماں نظانے اشانی ماں آ نظانے کیا ماں اتارا جنوزام بگشے یا انگا میں مرد زندگا ماں تو نظانے کہ میں چک سمجھے نا ماں نو آ اتارا سوگی بھی سمجھے میں چک ماہنی فرصہ و فاتحہ بھی دارے ہیں بارے زندگا اور گنڈو نظانک ماں یتیم آیا معرفت زندگا گوہار نظانک میں برات بارے زندگا ماں اتارا کجاں اڑا چنچو سال ہیں اور ماں فدا ہم برندے آزادی بھی بنائیں ایک مارا زیب نہ دان اور آزاد وہ منہ ہیں بلے ہمیشہ ماں بھی بنائیں ہم مارا بحث بلوٹ یہ زیب نہ دان اگرچہ ماں پاکستان امن نے پاکستان قائن آنون میں خلاف نہ بلے آزادی یا اشیاء ماں آزادی تصور نہ کریں یکی اسلام تو کا شیح حج کن جائے شیئے سمجھے نا اگر تو اشیاء بنائیں نگل اٹھے گوڑا ہر روچ شیئے بھی بنائیں ہر روچ بھی بنائیں وطن عزت احترامہ بکن وطن عزت احترامہ نہیں بس اب جنڈا بھی جانا محلو کا وطن عزت احترام شنک میں وطن ماتو گوھارانی بروان جستا بکن شما فرچہ روڈ سرہ در فدر ہے شما فرزم فرچہ لافتا ہے آہن در بگی جن بیارا سمجھے نا اسفیتال ہم بروان بچارا ہم بارے منی وطن تو کا اسفیتال ہم سہولہ تھا نہیں میں اس میں تربت تو کا میں اس میں وزیر صحت ہوتی جندے گئیں تربتہ تو بروے فنڈو لینا رسی گوادر اسفیتالہ تو بروے تو امرجنسی وارا فترت نکنے چشانوں کا اچھی چلا اچھی مشکا پور رہے ہیں تربت ہمیں وڑے ہیں مہا بکشی ماں آزاد ہیں مہا جشن آزادی بنائیں ہیں یہ شیطانی عملہ سمجھا چی بارا ترا آزادی ہم شنک جب تک ملک تو کا اسلام نظام ہچ ملک بلکہ پورے عالم اسلام فکری طور پر اقتصادی طور پر اور ہر سلے وڑا غلامت آزاد نہ ہاں پورے سے پاکستان ہے بلکہ پورے دنیا سمجھے نا نظام تعلیم ہما ہانی عدالتی نظام ہما ہانی تمامی قوانین ہما ہانی اسلام ہے سمجھے نا ہی چیز تو کا آوتی ملک تو کا اسلامی یک قوانین بطور شرعی نافذ کو تنکنا کہ ڈنی طاقتانہ اس طرح اعتراض بھی تو ماں آزاد نہ ہیں جو جا ہمیں وہ آزادی ساتھ ساتھ میں معاشرہ تو کا یکی ہستے ہیں کہ یوم سیاہ منائے نا
يوم السياح بنا هم حرام يوم السياح سمجھنا الله اچھی يوم السياح سمجھنا نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ يلا داتا مکہ يلا دیکھ روچا میں اللہ نبی يوم السياح نہ بنا دا روچا کافران سر ظلم بنوشتی روچا يوم السياح بنائیں لیت سمجھنا يوم مصیبت هم تي سراکے روش درو اللہ آورتا گا مصیبت هم تي سراکے تو يوم السياح چک اللہ شکوا کنے اللہ تي سرا آورتا کہت مصیبت تي سرا وشی هم کے مصیبت هم کے امتحان و آزمائش هم کے ترا هر صورت اللہ شکر ادا کنے گی اللہ اگر مصیبت هم تي سرا آورتا اللہ طرف آورتا یا منی گند قد موتی اصلاحا بکنا ما وطارا شر بکنا وتي هما طریقے کار اشر بکنا تاکہ مصیبت چمن دور بیا اللہ چم راضی بر اللہ حکمانی مطابق گو ظلم خلاف چزبا نہ کوتی مرضی ہے نہ اے دگر ا دگر مطابق بلکہ هما وڑک من قران و حدیث کوشی ظلم خلاف کو جان وڑا بک هما مطابق بکنا او تارا مسلمان بسمجا یوم سیاہ بنائیں نہ ہم اسلام تو کا شیون گاشنی